أجوخا تقعس عربي تمالي صباحي مصاي أبرتع خعي تقوهقو خطري كسكسو يأمرو فيدالات كم زرعي حدش نقر فتر كتكون تتصوعي كنعلكا تأمت رئن قدميخا عينخا قوانيو حرب لبخا أبو بصح عبزن كلخا حبر قيرولو زهسس تسفخا نبرا مس غزيه نونجو تبلو حدش غزيه فطر إيداي تحابولو ندحريتاي تجلس مازن كحلو ودقتنا عملا قبصتنا عملو حيل خبر برو كيتخور ميلو يحنقك هيوت زامرعتكا حرايلكا تس اختبلكا سمعيو بهغا تسكيتاي سعركا تمالي دقيسكا لو متدقسكا صباح كن كيتدقس متان كوغ حالكا اب اسركا لخو وغناي مصاينا بروهيو بزحات مراحت صور عالمنا كستقبروا زي كلو مصبعه قالات كوحا حلم حزب بروباغندا خطالو لمبر كغبرو ترأي ما يفلطون توماس سانكارا جن صوراو متكلاتو قوم اي نبرن كسبب وان قتلتو اورحي $450 دموز تراي نيرو كوم اون ازيا حسرت مكينا 4 بشكلتان 3 مسارح موزيكان فريجن استسبره اقوح غزان تراي نيرو اتي زدخي بريزيدنت عالم كوانت نبري بحق جن اتزهابت مسوراوي تباهيل دما بهزبي دنق لومي كلتا شحن عسران حموشن توماس سانكارا أبو رحت أكمت شحن شعاتن 287 كابزو قطولولو 38 عمد كوينولو بزعبا اتهيوتو الزازوم عمدسن يسباو قبابن وزحات كفلتو كوانتغونو بزعبات نايك قتلت زمرح خونتات جن كساب حجي ملو حقي عين فلتن بزعباتهم أموت عن مقتال قتلتن استساتفو سباتوون أخول فلتات يلن انتخونا جن لو متاريخ يوتو نايتي ني أفريقيا تشوكوبيرا تباهيل زفلت كني خاب أفريقيا أملا عالم تاريخون كالسون زدن صوراو زخونه قال خفالو خنا قربوا لكم هنا نسو حدا خابتم أب تاريخ أزيوم زدومقون زدنقون مرحة أفريقيا صراحة صينونتن بان أفريقيان ززيمة صوراو سلمنتاي تقتيلو من مكوا خمت نسو زبولو صوراو مبر رأن حسابن صوراوي زي قتلخون سلمنتايو سمت صوراوي نعمتات كعفن تقبيرو مستاريخ هيوتو حس ربيلنا خنقرب لكم فتينا لنا سناي من كتال سلامتا ايرسعنان produit suffisamment de quoi nous nourrir. Nous pouvons dépasser même notre production. Malheureusement, par manque d'organisation, nous sommes encore obligés de tendre la main pour demander des aides alimentaires. Ces aides alimentaires qui nous bloquent, qui nous inspirent, qui installent dans nos esprits cette habitude, ces réflexes de mendiants. Nous devons... توماس سانكارا عسران حدن تحساس شحن تعدت 240 أبت أوانا مجزأت فرانس كوينا لعلواي فولتا تباهيلا تتصوع زنبرت نايلومي بيركنا فاسو أبيا كاز بحال قطري توليدو أبت عسرتو ولاد زنبروا سدرابيت نسو مبل سالساي ولاد اتا سدراي نيرو ولدو كابتحت دحر بايتا زلو من نبابرو زموص خوينم أديو مارغاريت سانكارا ألايت غزا صنعتي تخطاليت هايمانوت كوتلخياويت نتوم 10 قولعو نمعباي دما وفيتيا نيرا بتحتنان بمورالاو ممرح عندما نتوماس سانكارا صلوا أبهيوتو ختحدرو لخيلايا أبو سامبو جوزيف سانكارا دما أبوان مجزاتي أبسراويت فرانسا خم وتهادر كوينو أقلقيلو نيرو أبكالاي كوينات عالم كي ترفون مروح كم زخواني يزنقرلو توماس سانكارا بمجزاتو صلوا وهي زبالة استخالابة أبتحوتن دحورن حرشاو من نبابرو نابرو زعلي دخنتن زي معرنتن ملالي زخوان حبرت سب النارايا عبيو نسوق العخلو بسنك سرح بو نتستدرابيت بزح غزي كاب عدنا بعدي كقعز يقبرو سلازنبري بزح غزي بيت مرتي كغيري تقديدو كوينغن بزخي تسألوا خفلت زدالي عبي بليحن سنة سرعات زلون نفعت مهاراي نيرو ممهرانو مبزحتي غزي عتوب بليح صعرا من نابلو يقلص ونيروم من باب بفلاي دما تاريخن جغرافن تحستو زلوم صحفات بتعمي فتو نيرو
ኣብ ንእስነቱ እውን እንተኾነ ብዛዕባ ፍትሕን ርትዓውነትን ዝግበር ክትዕ ክርኢ ከሎ ይምስጦን ይሕጉሶን ነይሩ። ስድራ ቤት ሳንካራ ወላ እኳ ኣብ ትሑት መነባብሮ ህይወት ይነብሩ እንተነበሩ ንትምህርቲ ስነ ስርዓትን እምነትን ግን ከም ሓደ ካብ ድኽነት መውፅኢ መንገዲ ገይሮም ኣኽቢሮም ይርእይዎ ነበሩ። ስለዚ ድማ እዩ ወላ እኳ ብዙሓት ስድራ ቤታት ተዓዲ ካብ መባእታ ደረጃ ትምህርትን ላዕሊ ደቆም ከምህሩ እንተዘይከኣሉ ስድራ ቤት ቶማስ ሳንካራ ግን ናይ ካልኣይ ብርኪ ትምህርቱን ወላ እውን ልዕሊኡ ክቕፅል ንወዶም ዘተባብዕዎ ዝነበሩ። ቶማስ ሳንካራ ንባዕሉ ኣብ ትምህርትን ንባብን ሓይሉ ንዓለም ክፈልጣ ዝደሊ ዓይነት በሊሕ ቆልዓይ ነይሩ። መባእታ ትምህርቲ ብዝለዓለ ውፅኢት ኣብ ዝወድኣሉ እዋን ዝያዳ ክምሃርን ትምህርቲ ከም መንገዲ ምምሕያሽ ነብሱን ሃገሩን ክጥቀመሉ ቆሪፁ ብፃዕሪ ተበገሰ። ናቱን ናይ ስድርኡን ድርኺት ህይወት ከም ዘለዎ ኮይኑ ኣብ 1950ታት 60ታት ሃገራት ኣፍሪቃ ናጽነት ዝረኽባሉ እዋን ስለ ዝነበረ እዚ ሃዋህው ንብዙሓት መናእሰያት ኣፍሪቃውያን እንኮላይ ንቶማስ ሳንካራ ምንቕቓሕ ኮይኑ እዩ። እዚ ናይ ለውጢ እዋን ድማ ንቶማስ ሳንካራ ኣብ ሕብረተሰቡ ኣበርክቶ ክገብር ተስፋ ብምግባር ትምህርቲ ንኽከታተል ተወሳኺ ድርኺት ሂብዎ እዩ። ናይ ካልኣይ ብርኪ ትምህርቲ እውን ክቕፅል ደሪኽዎ እዩ። ኣብ ትሕቲ መግዛእቲ ፍራንስ ኮይና ትመሓደር ዝነበረት ላዕለዋይ ቮልታ ኣብዚ ሎሚ እዋን ቡርኪና ፋሶ ተባሂላ ትፅዋዕ ብዘይ ዓመፅ ብሰላማዊ መንገዲ ኣብ 5 ነሓሰ 1960 ብወግዓዊ ካብ ፍራንስ ነፃነታ ተቐቢላ ብናይ ባዕላ ፕረዚደንት እኳ ክትመሓደር እንተጀመረት እቲ ፈለማይ ፕረዚደንት ሞሪስ ያሚጎ ምስ መግዛእታዊ ምምሕዳር ፍራንስ ጥቡቕ ቅርበት ስለ ዝነበሮ ቡርኪና ፋሶ ካብ ኢድ ኣእታውነት ፍራንስ ሙሉእ ብምሉእ ነፃ ኣይኮነትን ነይራ። መፀውዒ ሽማ እኳስ ክትቅይሮ ኣይከኣለትን። በቲ ፍራንስ ዝሃበታ መግዛእታዊ ሽም ላዕለዋይ ቮልታ ተባሂላ እንዳተፀውዐት ቀጸለት። 7 ሚልዮን ዝግመት ህዝቢ ዝሓዘት ሃገር ውሕዳት ኤሊታትን ምሁራትን ሃብታማትን ሓለፍትን ክህልውዋ እንከለዉ ዝበዝሐ ህዝባ ድማ ኣብ ገጠር ኣብ ከቢድ መነባብሮ ይነብር ነይሩ። ኣብያተ ትምህርትን ሕክምናን ኣብ ከተማ እምበር ኣብ ገጠር ፈጺሙ ይነበረን። ዝበዝሐ ህዝቢ መጽሓፍን ምንባብን ዘይክእል ብሕማምን ጥምየትን ዝሳቀይ ነይሩ። ኣብ ልዕሊኡ ድማ ትምህርቲ ዕድል ዝረኽቡ ህፃናትን ውስናት ብምንባሮም ውስናት ብምንባሮም መሃይምነት እንዳዘየደ ክመጽእ ገበሮ። እዚ ኸይኣክል እቲ ስቡሕ መሬት እቲ ሃገር ብውልቃውያን ሃፍታማት እቲ ሃገር ተባሒቱ እቲ ካልእ ዝተረፈ መሬት ድማ ባዲሙ ናብ ምድረ በዳ ተቐይሩ ነበረ። ዝበዝሐ ህዝቢ ላዕለዋይ ቮልታ ናይ ሕጂ ቡርኪና ፋሶ ካብ ባዕዳዊ መግዛእቲ ብዘይፍለጥ ደርባዊ መግዛእቲ ከልበት በቲሉ ኣብ ፈቆዶ ቴንዳ እናተቐመጠ ዶሮና እናጎሰመ ብጥምየትን ሕማምን እናሃለቐ ምንባር ቀጸለ። እታ ነፃ ሃገር ተባሂላ ዝመርሓ ሓድሽ ፕረዚደንት ዝተዋሃበ ሃገር ሕጂ እውን ክቐንዓ ኣይከኣለን። ክመርሐኒ ኢላ ዝኣመነቶ ፕረዚደንት ያሚጎ ግን ስለ ናቱን መሳቱኡን ሃብትን ረብሓን ናብራ እምበር ስለቲ ብሕማም ዓፀቦን ረህባን ዝሳቀ ዝነበረ ህዝቡ ዝሓስብ ኣይነበረን። እቲ ዝነበረ መንግስቲ መብዛሕትኡ ግዜ ገንዘብ ህዝቢ ብዘይ ግቡእ ይጥቀመሉ ስለ ዝነበረ ነቲ ኣብ መንጎ ገዛእትን ህዝብን ዝነበረ ጋግን ዓብየ ኸይዱ ብሰንኪ ብልሽውናን ስእነት ዲሞክራስን ተቃውሞታትን ዓብየ ኸደ። ከም ውፅኢቱ ድማ ኣብ 1966 ህዝብን ሰራዊትን ንፕረዚደንት ያሚጎ ዓልይዎ። እቲ ዝተኻየደ ዕልዋ ኣብ ላዕለዋይ ቮልታ ናይ ሕጂ ቡርኪና ፋሶ ናይ መጀመርታ ዕልዋ መንግስቲ ኮይኑ ብታሪኽ ተመዝጊቡ ይርከብ። ኣብ 1966 ናይ ፈለማ ዕልዋ መንግስቲ እንትፍጠር ቶማስ ሳንካራ ጌና ወዲ 17 ዓመት ኮይኑ ናይ ካልኣይ ብርኪ ትምህርቱ ብልዕል ውፅኢት ወዲኡ ነበረ። ኣብ ርእሲ ከተማት ሃገር ኦዋጋዱጉ ኣብ ዝርከብ ወተሃደራዊ ኣካዳሚ ካዲዮጎ ናይ ስኮላርሺፕ ዕድል ረኺቡ እዩ። ኣብ ላዕለዋይ ትምህርቲ ዩኒቨርስቲ ኣትዩ ትምህርቱ ናይ ምቕጻል ኣማራፂ እውን እንተነበሮ ንሱ ግን ወተሃደራዊ ሞያ ምምሃር ሕሩይ ገይሩ ናብ ኦዋጋዱጉ ተጓዒዙ ናብቲ ወተሃደራዊ ኣካዳሚ ኣተወ። ኣብዚ ድማ ምስቶም ድሒሮም ሰውራውያን መሓዙቱ ዝኾኑ መናእሰያት መኮንናትን ምስ በዓል ብሌዝ ኮምቡኤር ዝተራኸበ። ቶማስ ሳንካራ ወተሃደራዊ ኣካዳሚ ሕሩይ ዝገበረሉ ምኽንያት ንሓደ ካብቲ ሕድ ስድራ ቤታዊ ድሕር ባይታ ዝመፀ መንእሰይ ካብቲ ወተሃደራዊ ኣካዳሚ ስኮላርሺፕ ምርካብ ማራኺ ስለ ዝነበረ እዩ። ብተወሳኺ እውን ኣብቲ እዋን ናይ ዩኒቨርስቲ መጽናዕቲ ርግፀኛታ ኣይነበሮን። ሰራዊት ምዃን ግን ስራሕን ደረጃን ስለ ዝርከቦ ውሕስነት ይህዎ ነይሩ። ካብ ንእስነቱ ትሒዙ ሓያል ናይ ስነ ስርዓት ዕቱብነትን ባህርያትን ስለ ዝነበሮ ስለዚ እታ ወተሃደራዊ ኣካዳሚ
ካብቲ ነጻነት ዝተመልኦ ህይወት ተማሃሮ ዝሓዘ ዩኒቨርሲቲን ላዕሊ ንባህርያቱ ሰማማዕ ስለ ዝኾነ እዩ ምርጭው ዝገበሮ። ኣብ ኦዋጋድጉ ዝርከብ ወተሃደራዊ አካዳሚ ካዲያጎ ወተሃደራዊ ልምምድን ኣጽዋርን ጥራይ ኣይኮነን ዝህብ ነይሩ። ብተወሳኺ እውን ታሪኽ፣ ፖለቲካ፣ ስትራቴጂን ፍልስፍናን መርሕነትን ትምህርትታት ይህብ ነይሩ እዩ። እዚ ድማ ነቲ መጻሕፍትን ክትዓትን ፍቕሪ ዘለዎ ነቲ ልዑል ድልየት ምሁራዊ ፍልጠት ዘለዎ ቶማስ ሳንካራ ተሰማምዐ ነይሩ። ኣብቲ ግዜ እዚ ፈረንሳ መብዛሕትኡ ግዜ ኣፍሪቃውያን ሕፁያት መኮንናት ናብ መሓዙት ሃገራት ንስልጠና ትሰድድ ነይራ። ኣብ ማዳጋስካር ድማ ብኸፊል ንሳ ትዝውሮ ዓብይን ብሉፅን ወተሃደራዊ አካዳሚ ነይሩ። ሳንካራ ንፉዕን ስነ ስርዓት ዘለዎን ሕፁይ መኮንን ስለ ዝኾነ ብመራሕቲ አካዳሚ ኣብ ወፃኢ ሃገር ንዝበለፀ ትምህርቲ ተመሪፁ ተሰደ። ስለዚ እውን ኣብ ከባቢ 1969 ናብቲ ኣብ ማዳጋስካር ዝርከብ ወተሃደራዊ አካዳሚ ተላኢኹ። ኣብቲ ወተሃደራዊ አካዳሚ ምዕቡል ወተሃደራዊ ሳይንስ ስልትን ስልጠናን እናወሰደ ዝያዳ ተመሃረ። ቶማስ ሳንካራ ኣብ ማዳጋስካር ከሎ ተምሃሮን ሰራሕተኛታትን ሓረስቶትን አንጻር ሓደ ኣብ ማዳጋስካር ዝነበረ ብልሹው ስርዓት ዝገበርዎ ህዝባዊ ናዕቢ ተዓዘበ። ውፅዓት ብኸመይ ተቃውሞኦም ከም ዘስምዑን ተራ ሰባት ንዘይፍትሓውያን መንግስትታት ብኸመይ ክፈታትኑ ከም ዝኽእሉን ተመልከተ። እቲ ኣብ ማዳጋስካር ዝረኣዮ ዒንቱ ክኸፍት ኣኽኢልዎ እዩ። ወተሃደር ምዃን ዶባት ምክልኻል ጥራይ ዘይኮነስ ንማሕበራዊ ፍትሕን ህዝብን መቅላስ እውን ከም ዝኾነ ዝተውዓለ። ድሕሪ ዝተመክሮ እዚ ድማ ብፅረ ሃፀይነትን ፓን ኣፍሪቃን ሓሳባት ክጽሎን ዝነበሮ ኣረኣያ ቅርፂ ከትሕዝን ክኢል እዩ። ንሱ ድሕሪ ማዳጋስካር ዋላ እውን እንተኾነ ብተወሳኺ ናብ ፈረንሳ ግዒዙ ምስ ምምሕዳር ሎጂስቲክን ወተሃደራዊ ስትራቴጂን ኣብ ዝተኣሳሰሩ መዳያት ስልጠና ወሲድ እዩ። ቶማስ ሳንካራ ኣብ ዓዲ ምስ ተመልሰ ስነ ስርዓት ዘለዎ ንፉዕ ወተሃደራዊ መኮንን ኣብ ጉጀለ ባህሊ ጓይላ ዝፃወት ንፉዕ ጊታሪስታን ንብልሽውናን ዓመፅን ዝነጽግ ቀሊላና ባብራ ዝመርጽ መንእሰይ ኮይኑ እዚ ጥራይ ኣይኮነን። ምስ ባህርያቱን ሰውራዊ መንነቱን ዝሰማማዕ ኣዝዩ ፍሉይ መልክዕ ነይርዎ። ቀጢን ወተሃደራዊ ቁመና ዝተዓደለ ውፅእ ጸሊም ዘይኮነ ከደራይ ሕብሪ ቆርበት ዘለዎ በሊሕ ጻዕራምን ቆራጽነት ዝመልኦ ርእሰ ተኣማንነት ዘለዎን እዩ። ወተሃደራዊ ካፒተን ምስቲ ምዃኑ መብዛሕትኡ ግዜ ወተሃደራዊ ክዳን የዘውትር። ሓደ ግዜ ቀሊል ስረ ወይ ባህላዊ ክዳን ኣፍሪቃ ምኽዳን እውን የዘውትር። ቀይሕ ቆቢዕ ምስ ወተሃደራዊ ዩኒፎርም ለቢሱ እንትርአ ብመንፈስ ምስ ቹኮቬራ ዝመሳሰል ግን ከዓ ፍሉይ ኣፍሪቃዊ መንነት ዘለዎ ሰውራዊ ወተሃደር ገይሩ እዩ ዝቁፀር ነይሩ። ቶማስ ሳንካራ ዘይከምቶም ብዙሓት ኣብ መዓርግን ፍሉይ ጥቕሚ ጥራይ ዘተኩሩ መኮንናት ቅልል ዝበለ ትሕትና ተላቢሱ ምስ ተራ ወተሃደራት ቅርበት ዝገብር ኣብነታዊ መራሒ እንዳኾነ መፀ። ምስ ወተሃደራትን ሲቪላትን ብናጽነት ተሓዋዊሱ ጊታር ይጻወት፣ ብሽግለታ ዝውር። ብሓፂሩ ንሱ ከምቶም ትምክሕተኛታት ኤሊታት መኮንናትን ትዕቢተኛ ባህሪ ስለ ዘይነበሮ ብፍላይ ኣብ መናእሰያትን ህዝብን ተራ ሰራዊትን ኣዝዩ ተፈታዊ ክኸውን ክኢል እዩ። መብዛሕትኦም መኮንናት ንመንግስቲ ወይ ንውልቃዊ ረብሓ ጉዛኣት ክኾኑ ከለዉ ቶማስ ሳንካራ ግን ዘይከምኦም ሰራዊት ንህዝቢ ከገልግል እምበር ክምዝመዝን ውልቃዊ ጥቕሙ ከቐድምን ከም ዘይብሉን መኮንናት ኣብነት ቅንዕናን መስዋዕትን ክኾኑ ከም ዝግባእ ይኣምን። በዚ ስነ ስርዓት እውን የገልግል። እዚ ድማ ፍሉይ ክኸውን ዝገበሮ ኣብ ማዳጋስካር ወተሃደራት ከም ዘኽብርዎ፣ ህዝቢ ከም ዘድንቆ፣ ገዛእቲ ኤሊት ከም ዝፈርሕዎ ዝገበረ ሰውራዊ ተሓሳስባ ምሂራት እያ። ንዳሕራይ ጉዕዞ እትኸውን እውን ከም መራሒ ሰውራ ንዝነበሮ ተራ መንገዲ ጸሪጉሉ እዩ። ቶማስ ሳንካራ ኣብ ሰራዊት ላዕለዋይ መኮንን ኮይኑ ኣብ ማእኸል ስልጠና ኮማንዶ መምርሕን ኣብ ካልእ ዝተፈላለየ ጽፍሕታትን መርሕነት ኣገልጊሉ እዩ። ኣብ ወተሃደራዊ ዕድሚኡ ብማርክሳውን ሰውራውን ስነ ጽሑፍ ዝተጸልወ እዩ። ዋላ እኳ ብቐንዱ ወተሃደራዊ መኮንን ይኹን ብፖለቲካን ቁጠባን ክልሲ ሓሳብን ባዕሉ ንባዕሉ ዘምሃረ ብዛዕባ ፓን ኣፍሪቃውነት ፀረ ሃፀይነትን ማሕበራዊ ፍትሕን ልምዓትን ቁጠባን ሓያል ሓሳባት ዘማዕበለ ትኩር ተቓላሳይ እዩ። ካብ 1980 ክሳብ 1983 ኣብ ላዕለዋይ ቮልታ ቡርኪና ፋሶ ኣብ ዝነበረ ዘይርጉዕ ዓመታት ሳንካራ ድምፂ ቐንዕናን ተቃውሞን ኮይኑ እዩ ተቐልቂሉ። ኣብ 1981 ንሱ ካብ ወተሃደራዊ መዝነት ወፂኡ ናብ ፖለቲካዊ መዝነት ተሰጋጊሩ ናይ ሚኒስተር ስልጣን ክሕዝ ከኣለ። ኣብ ወተሃደራዊ መንግስቲ ኮሎኔል ሳይዞርቦ ብ1980 ብዕልዋ መንግስቲ ስልጣን ሒዙ ዝነበረ
صحف قديات وصأن حبريتان كوينو تمزيزيو توماس سانكارا مزنتو نتسرعات من عاد زي كونس نهزب حق نمزرابيو تتقيملو ناي منغستاو بروباغاندا تراي مخان أبيو قلوعن بقنعنان قال محتت يقبر أب كندخم كالوت منسترات وقعويان مكاينن عجبتن زتقم ناي أفريقيا بهلاو خدان جيرو بشغلتا وي موتور بشغلتا نازوره بناس انت أب قنناتاتين كاساقس زفولي تقبار نوتوم إليتات أسنبيدو وميو جن أبترا زيغاتات زيادة تفتاو قبرو اتمرح منغستي ببلشونا نقعزينا نستج أمالغي ناي مزراب نتسقنت زغلكل نهزب بقنعنا خمزي يقلقلن سانكارا مستردئ أميازيا شحن شعاتمي السمانيان كلتن بغتا راديو فنوي حماق عدلنتهم هزب السق زبلو إلي بمزراب سلطانو خمزلك أفليت إيو زوصانو أبو بزحات جغنان تقبرو نتهم كم سقات زرعي وقزاءت إليتات دما الشاقيلو ومنيرو بدحر زوون سانكارا أبترش حن شعاتمي السمانيان سلستن بمجر بابتيست وديرياغو قداماي منستر كوينو تمزيزيو نسلسته ورح تراي أبزس أنحلو سلطانو دما سربة تخوص جناتات كجبر جمير نيرو أبتحت سرجزي هزباونت عبيو أبترا سباتن وتحدراتن مناسياتن سأل واحديرو كفتوون كدقفوون سلجمرو نتزنبر منجستن ربحاتن وصهاجراتن أب حدقا سلزقتوه اتجزاء دربي نمنجست خودق كم زخل سقات تسمعوون سانكارا نقلناك أربا محازوتن كم بليز كومبييرن زركبوهم بعسر شوعات قنبش شحن شعاتمي سمانيان سلستن أسيرو وميو توماس سانكارا أبسفي حزب زنو بسفي حسلست زرقحي أبيت ما أسرتن هالو ترازي قاتات ودبات مناسياتن قسقست وتهادراتن نخفتح أدما قبرو اتتقاومون صوتون بقلتو في النعابي خده بليز كومبيير نايك أربع عاركو بسايو مسكالو اتسربة تقاولو تزدولي زنبرو وتهادرات بحبو هدت فتئرام نبرو أمونغو قنبتنا حسش عن شعاتمي سمانيان سلستن توماس سانكاران دقفتن مسدليتو لوت مكونناتن وتهادراتن سمر محزنت هانيصم تمهارو سرحتنياتاتن ودابتاتن مناسيات أرنيفكا نعبب بمقبار نسانكار حارزوت توتهادراو مرحنت زود علوا منغستن مدباوصو كم مدبو مون أبربعتنا حسش عن شعاتمي سمانيان سلستن بعلوا منغستي نتخاب إيد أتاونت فرانس نتأزي وطأو تهدراو منغست قلبيتهم سلطان تقوطات أروو توماس سانكارا دما أمبل سلاسان سلسن عدميو برزيدنت تهاجر كوينيو توماس سانكارا فلي صوراو مرحق خون زقبرو دمر وطئت معبلو تهدراو سلطانان قبراو تمكرو مرحنتن بعلو زبطح بوليتيكاو تمرتنيو برزيدنت مسكونون وتهدراو سنسرعاتو مس بوليتيكاو حساباتو وهايرو أفتهاجر سور بطقاوت جناتات كتجبر جمرة ناتو صورة نأربعة عامت مالتون كابش حنتي عاتمي سمنيان سلسن كسابش حنتي عاتمي سمنيان شوعاتن ترايتس انحقوينو أبزمناو تاريخ أفريقيا خابتم دفرت ستمولهم سوسياليستاو بان أفريقياويان فتنتات أبجيسو نيرو أبزس انحلن نأربعة عامت صورة ومرحنت كابزو تجبرو تجبارات مسنختل زوم صعبي مسلو بمدى حدش مننت مفتار هاجراو بيت مخر صورة أبجيسو من قدر اسم مخالن صراحة صينتن أوجو سمت هاجر لعلواي فولتا كابز بالمجزأة وسم نبركنا فاسو قيرو ويو ترجمو دما مريت قنعات سبات مالتيو بتوسخون حدش هاجراو بانديران حدش هاجراو مزمورن ديزاين جيريو. Burkina Faso is a name drawn from the land itself, which has meaning in our language. Which means? Land of honest men. Why did you want to change the name of Upper Volta? Yes, because Upper Volta, it meant nothing to anyone, especially to us, Burkinabe. It's a name that only reminds us of a colonial past. بمداي قطبان محبراوت جناتاتن رئيس مركوسات تعبابيعو أب حجز معراباويان صقعتنياتاتن مخانس إيجو نحرشا بوتاتات كاب أكاريت مريت وسيدو داقماين حروستت عدلو وميو كابوت أزاعتو نبرت نمن كايدما حرشات أطن كالئنا معبيلو بمداي صرا قعزينا بالشونان نايجزا رؤسو دموز قريص ويو سبا سلطان منغستي مچوت زلون مخاين كيتقمو أجيدو نسنو بعلو لكع زخونة ريرو حمشت زعينتا مكينة يزور نيرو منسترات قداماي درجة بناي ولقم نفاريت كينوفرو وي بورزي منقد خينوفرو أجددو وميو بمداي طعنان تمرتن أوشتي حدت سومنات كلتنت ب5 مليون هصاونتي كتابتك وهاب غيرو
ናይ ሰባት ወለንታዊ ጉልበት ተጠቂሙ ኣብያተ ትምህርቲ ጽርግያታት መገዲ ባቡርን ሃኒጹ ብዝወሰዶ ተበግሶ ድማ ብሃገር ደረጃ መጽሓፍን ምንባብን ብዓብይ ተመሓይሹ ህዝቢ ካብ ድንቁርና ቡሩኢ ክናገፍ ጀሚሩ እዩ ብመዳይ መሰል ደቂ ኣንስትዮ ንደቂ ኣንስትዮ ኣብ ማእኸላይ ሃገራዊ ፖሊስ ዘቐመጠ ፈለማዊ ኣፍሪቃዊ መራሒ ኮይኑ ካብ ድልየትን ወፃእ ዝፍጸም ጉዱድ መርዓ ብሕጊ ከልኪሉ ክቕንስ ሰሪሑ ደቂ ኣንስትዮ ኣብ ሃገራዊ ጉልጉለት ክንጥፋ ናብ ላዕለዎት መንግስታት ጽፍሕታት መዚዙ ወላ እውን ናብ ሰራዊት ክጽምበራት ተባቢዕ እዩ ንሱ ስለ ማዕርነት ደቂ ኣንስትዮ እንክዛረብ ሰውራን ሓርነትን ደቂ ኣንስትዮ ብሓባር ይኸዱ ሓርነት ደቂ ኣንስትዮ ከም ተግባር ግብረ ሰናይ ኣይኖርየና ሰውራን ንኽዕወት መሰረታዊ ኣድላይ እዩ ብመዳይ ከቢባን ዳግማይ ግረባን ንጸገማት ክሊማን ምድረበዳን ቅድሚት ርዩ ዓበይቲ ፕሮጀክትታት ዳግማ ኣግራብ ብምህናጽ ኣብ ውሽጢ 4 ዓመት ልዕሊ 10 ሚልዮን ኣግራብ ክትከል ገይሩ እዩ ብመዳይ ፖሊሲ ወፃኢ ተባዕን ፀረ ሃፀይነትን ፓን ኣፍሪቃ እዩ ንናይ ወፃእ ዕዳ ሓድሽ መልክዕ ባርነት ብምባል ይወግዞ ነቲ ናይ ወፃእ ሃገር ዕዳ ሃገሩ ጥራይ ዘይኮነስ ሃገራት ኣፍሪቃ እውን ክውግዞ ኣይዛረብ ዕዳ ብውሕልል ኣገባብ ዝተመሓደረ ዳግማ ምውራር ኣፍሪቃ ኮይኑ ዕብየትን ምዕባልን ብናይ ወፃእ ሕግታት ንምግዛእ ዝዓለመ ይብል ስለዚ እውን ሃገራት ኣፍሪቃ ክጥርነፋን መግዛእታዊ ዕዳ ምኽፋል እምብኽብላን ይምሕፀነን ነይሩ ኣብ ናይ ፓን ኣፍሪቃውያን ኣኼባ ብርኪና ፋሶ ጥራይ ምኽፋል እንተኣብያ ኣብ ዝቕፅል ኣኼባ ኣብዚ ኣይክህሉን እየ ኩላትና እንተኣብና ግን ክንዕወት ኢና ኣነ እውን ክርከብ የኢሉ ነይሩ ንፈራንስን ኣሜሪካን ሃገራውያን ትካላት ፋይናንስን ሓዊሱ ዓለማዊ ሓይልታት ብግልጽን ብትረን ይነቕፈን ቶማስ ሳንካራ መራሒ ንእሽቶ ሃገር ድኻ ህዝብን ኮይኑ ኣብ ውሽጢ 4 ዓመት ህይወት ተራ ሰባት ንምምሕያሽ ሰርሐ ውፉይ ህዝቢ ብርኪና ፋሶ ዘይርስዖ ሱር ነቀል ለውጥታት ገይሩ ኣብ ተመሳሳሊ እዋን ድማ ነታ ሃገርና በህግራዊ መድረኽ ክትስጉም ሰኻላ እዩ ይኹን እምበር ዝገዛእ ነብሱ ንመስዋዕቲ ዘቕረበ ሰውራዊ መራሒ ኣብ ውሽጢ እንደገም ብዙሓት ጸላእቲ ነይሮም እዮም ኣብ ውሽጢ በዝሱር በታኸው ጽገናት ዝቖኑን ሓለፋታት ዝሰኣኑን ገለ ናይቲ ከባቢ ኤሊታት ኣብ ደገ ድማ ብሓሳባቱ ኣብ ሓደጋ ከም ዝኣቱ ዝተሰምዖም ገለ ጎረባብቲ መራሕቲ ከም ሃገር ኣይቮሪኮስን ፀረ መግዛእቲ መርገፂ ዘይፈተወት ፍራንስን ካብ ናይ ደገ ቁጠባዊ ሓገዝ ዕዳን ነፃ ንኹም ብዝብል መረጋገፂ ዘይተሓጎሰ ምዕራባውያን ፋይናንሻል ሓይልታት ይጥቀሱ ቶማስ ሳንካራ ክግለጽ እንከሎ ሳንካራ እቲ ብቐሊሉ ዝነብርን ንህዝቡ ዝሰርሕን መራሒ ሳንካራ ኣብ መሰል ደቂ ኣንስትዮ ኣከባቢያውያን ፀረ ሃፀይነት ካብ ግዜኡ ዝቐደመ ራእይ ዝነበሮ ሳንካራ ኣብ ሓፂር ስልጣን ዘመኑ ንኣፍሪቃን ዓለምን ምልዓል ዝፈጠረ ሰውራዊ ሳንካራ መደረታቱ ማዕረ ተግባራት ሓያል ዝኾነ ናይ ተግባር መራሒ ሳንካራ ብዙሓት መራሕቲ ንነብሶም ኣብ ዝህብቱ ሙሉእ እዋን ሓደ መራሒ ብቐሊልን ብቑንዕን ክነብር ንህዝቢ ክሰርሕን ከም ዝኽእል ዘርአየ እዩ ኣብ 15 ጥቅምቲ 1987 ናይ ሰውራዊ መራሒ ፒሮ ተኳሕኮሐ ዘይምዕዳል ኮይኑ ድማ ሓደ ወተሃደራዊ ክዳን ዝገበረ ሰብ ንሳንካራ ቀተሎ እቲ ቁኑዕ መንእሰይ መራሒ ብናይ ቀደም ማሓዞኡን ብጻይን ብሌስ ኮምፓወር ኣብ ዝተመርሐ ዕልዋ መንግስቲ ዝተቐትለ ሳንካራ ክመውት ከሎ ወዲ 37 ዓመት ጥራይ ነይሩ ብሌስ ኮምፓወር ንመብዛሕትኡ ሶሻሊስት ጽገናታትን ሳንካራ ንድሕሪት ብምምላስ بدقف معراباويان ن27 عامتات كاب 1987 كساب كل تشحن 14 نم حديرو منقس بليس سم توماس سانكارا خيل لعل كركيلو كوان تخونه أبزباو زخرجن ينبر نيرو كم توماس سانكارا صوراويان يموت يوم جن حساباتها يموتون زولو أب كل تشحن 14 بليس كومباور بجاملون عبت علي مثل سانكارا بقلت تملسه ولكوا كومباور ناب ايفوري كوست انتهادمه اب كل 2010 شعاتن بليس كومبيرن كالوت بقتلت سانكارا قبنياتات كوينم ترخيبهم فرد تواهيبوهم لومي توماس سانكارا كملكت كبر افريكان صربل شونان جغنا صوراون تغيري كبر بزحات حولتات مصحفتن فيلمتاتن نخبري تصريحهم يوم قدم مدبنا معصاونا كلته سلسته زخوناناتو تقستات بمغلاص نايلوم مدبنا كنزازمينا قداماي تقسي
اتزمقبه كاي قواصاصركا كلاي وينو وحدات شامبان وينو كل صوري زستماي كنمرص علنا لوم متان بزلعله نصورنت موسا كنكئلسي نايت مال عبدات وسيدوملنا انا حدا خابتم عبدات كخون يزدلي مبار كبرات تخاتاتلتي نايلو معان زقربنا يوم مدبنا زمسل نيرو بليز نزي فيديو لايك هابو ابز channel دما سبسكرايب كورو سناي قنيات أنت عباي ورحي بزحات كواخبتي صرناي سلام مبرهتناي ليتي شفان عيني غنتي توم زوجدون سلمات ورحن كواخبتناي تفرفتورا أي مستبرانو كرصوم تفتاوي سلمات ناي سماي تفترو بحرياوي بعلوم نبعلوم إنا تداراربو نزا سلمات مريت برهانوم يهبو برهانوم يزنبو حدا جزيت سلام دبنا يشفنوم يتارات روخاي لو قد تبلوم والتانا بنفاس تنتيقو مستدف أدبنا تسلموم تريوم كتنو ببانا كتنو نابانا أنت عباي ورحي بزوحات كواخبتي صرناي سلام مبرهتناي ليتي شفان عيني غنتي توم زوجدون سلمات ورحن كواخبتناي تفرفتورا ورحن كواخبتناي سورا ناي زازباد مريت متشوتي إريترا والتاناي حفاش قمجاوين تقالستي من شناي برهانا نصوم يوم كواخبتي نصوم يوم توم مبراتي والتاناي حفاش قمجاوين تقالستي من شناي برهانا نصوم يوم كواخبتي نصوم يوم توم مبراتي